آمده دیگه د سر خاگا که امروز قد پروگرام مسائل امروز آمده. باید توخ کنی که امی بزرگای قوم و جوانا که ریڈی دره، اینا چی مسائل دره. خو لاله، شمو چی مسئله درین؟ مو برار از ما، اینمی مسئله از مو یا که امی دیگه قوم از کلانا از مو پیسه گرفته، سربله علمدارو ډیله منه اینا، مورا مو سیوای گونی، مثلا امو کچره مچره رو میره د منی سوزوکیا اونجا یستا اونونا د 70 روپیه، 80 روپیه سودا منه. از مو سیوای ثابت مایه د امو قیمت میخوایه. خو. بابا، ای ثابت د او قیمت نمایه، ای قیمت مایه، مگه نه سیوه دیگه چی فرق دره؟ مو موتر مو اونا سودا منه، مو سودا نمی‌تونی، مجبوری حالی چیکار کنی؟ گنده کنی، سو پرتا کنی، از او ارزانتر بدی د تاوی، اگر ندی سودا نمیشه، او چیکار کنی؟ اینجا اینا اونا که ارزان میده، اونا که مال چی روس نیه شمو میگین؟ مال سیه نیه، مال سیه نمیره. این بر اینا یک آدم بر مقایسه کنه، امی سیوا را که بلیزی لریا، امی سیوا که منیز سوزوکی بر مقایسه کنه، اگر برابر باشه مو بالکل جرمانه میدیم. خو ای مال که شمو میرین، ای شمو د چندم دیست میرین ایره؟ مو خو بعضیا خودون چی مره، بعضیا برای شی د دویم دیست مایه مثلا. خو، سیوم دیست. حالا فرق نمونه پیسه ازو که د سیوم دیست برسه؟ خامخا کم زیادتر مایه، گرانتر مایه دیگه، خو ساده نیه. او هم مزدور از مو خو کس نیه که او بلده از مو مفت بیاره. خو شمو یالی دیگه از حکومت چی گزارش مونید؟ مو از حکومت اینمی گزارش مونی که امی ره کم بله از مو رحم کنه، مو همیشه زندگی داریم، مو آخر همیشه خانه یا زندگی یا کرایه یا دیگه. شمو خودون شمو یک ریڈی درین اینجی؟ ما خود یک ریڈی درم. چند سر عیال درین شمو؟ ما هفت سر عیال. امو هفت سر عیال کس ختم یک ریڈی میشینی؟ یک ریڈی دیگه چیز ما ندارم. از چند سال امی ریڈی میشینید شمو؟ ما تقریبا شاید گو 16، 17 سال شد. دمینجی؟ آره. خب، بسیار خوب. دیگه یعنی قومای گل، شمو شنیدین که اینا چی مشکلات داره. دیگه یعنی مشکلات بل سر ازنا آمده. اول که اینا رفته نمی‌تنه اگو جای که بور خودون چی از دیست از خود خو مال بیره، اگر مالم بیره بسیار گران بلش تمام موشه. دیگه اینا شکایت داره. البته بور شکایتی ازنا ره گوش ده بوریم که اینا دیگه چی موگه. دیگه کی؟ وعلیکم سلام لاله، چطور استی؟ جان شمو خوبه؟ بخیری؟ حال احوال شمو خوبه؟ چی مشکلات دارین لاله شمو؟ برار، مشکلات از مو خو زیاده حالا. خو. کی یک داد از مو بیرسه. خو، چی رقم مشکلات؟ مشکلات همی که مو تمام جمع شدیم در پای یک کو. خو. برادر، کس اگر مو بگیم که برای از مو گاډ بدی، موگه موتر پیدا کنید. حالا مو موتر کی رو بخری که بگی مو بری سوزی میری؟ او بانر در پای موتر منه. اگر مو بگی برادر جانی این جوغو میگه که شمو ارزان نمیدین. شمو ارزان نمیدین، از او خاطر مو اوغان ریلا منی. کدام شی ره بگی دیگه، مو چیز بگی؟ خب. بینم تو من دیگه نام د گران فروشی بوشته. ای دیگه چند دیر بعد شمو مورین طرف منڈی؟ چند دیر بعد مورین؟ طرف منڈی مو رفته نمی‌تنی. یگو یگو روز یگو دنیم قچاقی میره، یگو یگو روز دنیم. دیگه قوما بلده شمو مایره د کمیشن میره، کمیشن کم هم نمی‌گیره. خب. و خدا ما دیروز رفتیم یک 40 دنه، 40 کریٹ سیو آوردم. د او بای که ما اینجا دیروز ما آوردیم، دمزو بای 500 روپیه، 700 روپیه فرق داره. خب. باز ما چطور گران ندی؟ تو که بیده ولی از ما احتیاج بگی با این سیو د چند میدی؟ اگر ما د قیمت ازو بیرم، خب میگم 130 روپیه. خب، راه حل از چی رقم است؟ شما چی فکر می‌کنید؟ راه حل چیه؟ راه حل د دیست کلانای، کلانا باید توخ کنه دیگه. خب امو مثلا فکر کنه که مو کلان هسته، خب مو غمنار کلان کده، برای بدنامیش کلان نکده نه. مو میوه سودا منی، برای بدنامی خو باید مو میوه سودا نکنه که مو بدنام بشه دیگه. حال شما می کار از چند دیر مونده میوه فروشی؟ 10 سال خو مر جای به جای شده. دیگه تو چطور فکر نکردین که کو کار دیگه باشه یا دیگه کار ایج نیه؟ دیگه کار مجبوری دیگه. از پیش مو باجری کار می‌کردی، باجری میاد منی مری‌آباد برود نموره. یعنی از مری‌آباد برو کس شما کار نمی‌تونید. اگر یک می سوزی که سوزی میالی جنجال جور شده بلده. نو رقم اگر د کمیشن بیری گران سودا منی، اگر د کمیشن مو رفتن نمی‌تونی. عرض از ما می‌بود. خیلی خوب. از اینا مالایش خراب میشه، از اینا بلاد از اینا سودا کده، برای پیسه جور کده موره. پیغام ره که بلدیم ازی عام مردم که جاگا زندگی تیر نه، شمو بلدیم ازی عام مردم چی پیغام داره که امی مال که از اونا می‌گیره، امی مال شمو بگیره؟ امی مال از مو دمو زیر ازونا میدی. خب. والله. اونا د حساب توک میره، شمو کس خوب نشغه نشغه تول کده، از دل خود چون کده موره بای. یک طرف تول کده میده، قد گنده و کپرش میده 50 دیناره. اینجی ما بلیری مو کس چان کده می‌گیره. خب، این در روز توک منه. حتی که بندیرم چان مونه. بندیر کس چان کده، اینجی چان نه باز. خب، این مسئله از چند دیر می رقم چلده رهی؟ ای دمی پسین می خز کلوش ده یا نه ایزگا بوده میره؟ تقریبا از پسین زیاد شده. امسال زیاد شده. امسال غدر پیریک ده، فهمیدی نه؟ زیاد مایه. گلی کوچه تمام اینا ایستاده. شورایی ره نگرفته. خب، دیگه اینی مشکلات از برارای که ریڈی داره، ریڈیوان استه. شمو دیدین اینا هم از خود خانه داره، زندگی داره. دیگه مشکلات از نه بیخی کلوه دیگه. یا خو روزگار د بین از مو قوم کس بسیار کم استه. مو ازی گفتیش که از امامباری پنجابی تا رفته نمی‌تنی. د یک حساب بسیار دیگه نیش که اینی برادرای غریبا که اینیش کچھ جمع شده که ریڈیوان استه، اینا از خود بسیار کلو مشکلات داره. مو برار متابال با خدا این دمزی ما مو کرای خانه پورا نتنیسته. یعنی قرضدار از منڈی، یعنی زیاد زیاد بچا این ملیاریا الک، یعنی دیروز این بچا 80,000 روپیه اوغم دادم، 80,000 روپیه مر بیدی. اون گفت ما ندرم، دوم ما بعد پیدا کنم تو میدم. لیری رم الک. یعنی حالی مو از کلانای خواهش امیر دره که برادر خو بگم برای مهربانی امو غم از مور بخوره. اگر اینا که اونار کارت میدی، اونار رایی نه اینجی، مو ملیری رکته علم نی، برای از مو یگو کاربار دیگه پیدا کنه، ده بازار بگه بورین، مو ذمه وار شمویی. هر طرف که مورین برادر، هر کس زده شد ذمه وار شمویی. مو برادر امی تیر امزی گل خیر. امی را ما بیشته چیزا کنم یا که امو قسم محبت دره، بلکه امزو بیخره. مور برای از مو دیگه یگو کار دیگه پیدا کنه. روزانه پیدا نه، کانی کولا پیدا منه، یگو کار دیگه پیدا نه، مقصد ذمه واری از مور بگیره که مو برادرم زده نشنی. یالی که ده مارکیت یعنی می آقا اوم روز رفته ایره سیاست کده FC والا بلیش که تو چرا امده، ده ذمه واری از کی تو امده؟ که ما ذمه واری از خود خو امدم. تو رو گو کس ده، تو ذمه وار از تو کیه؟ ای گفته هیچ کس نباشه ذمه وار از من. ما چیکار کنم؟ ما مجبورم. از گشنگی بمرم، یعنی که بمرم من پروا ندارم. ده گشنگی ما ده خانه که بشم خو ما ممرم دیگه. مجبورم که بایم من اینجا یک لقمه نان بلدی عیال پیدا کنم. حال مال که بلدی از مو مایه ده چهار پنج دست تولجی میشه. باز اینجا هم برادر قد دوربین قاطی مایه، اوری تر سیل نه، خوب درای روز می‌گیره، سیل نه، سیل نه که گود نیشی لکه نداشتش. او قد اگر 10 روپیه ارزوتر میدیم، قد گنده مندش میده. خود چه از دان خو میگم، اونا مال صحیح نمیده مورا. مال خراب میده. مو د پیش میلی که تمامش می‌گیره، دیگری آور نه 1 کیلو می‌گیره. از دل خو می‌گیره. بازم میگه تو 10 روپیه چر گران میدی؟ خودون چم خبرین که برادر خو بگم از یعنی مزی چند ساله که اینی میتر برادر بل از مو از اول هم میتر سختیه. الینجم که بای یعنی بانه ها د پای از مو که شمو گران میدین، چه فلان مونین، د چهار پنج دست بلجیش یک 10 روپیه خو مو مقدره نداره. بالکل، بالکل صحیح، بالکل صحیح میگی. خواهش از مو از عام مردم هم اینیه که هم 10 روپیه خو را بیگانه ر نده، مور بیده. ولا اگه مو بیا جای بوره. بالکل صحیح. اگر دو روز می امزوا نخره، پروا نیه، 10 روپیه از ما زیادتر بخره، هیچ مسئله نداره. و هم از جیب از ما، د جیب از تو مایه، جیب از تو ما، د جیب از ما مایه، هیچ مسئله نداره. 2 روز 3 روز که امزوا نخره، اون ما خودون چی نمایه. اونا اگر اینجی سودا نکنه، اونا د بازار سودا می‌تنه، د بین علاقه سودا می‌تنه. د هر جای را درم. مو دم اجاره، یعنی مو دم اجاره، هم دم روز مو اجاره دم گلمنڈی پیدل بری بغیر سامان خو. به خدا که مو دم گلمنڈی رفته بیتیم پیدل. پیش مالباغ نزد. پیش مالباغ همو جاره آدم را نزد. د قلندر مکان، د قلندر مکان نزد، لیری چپه نکد. هم یک دن ازره رفت قد کوچه خو، او را شیشه‌ش میده کد، رفت پیش هم موسفید که شیشه از مور میده کد. تو برار من، شیشه تو میده کد، پروا نیه، دیگه نه که صبا روز خود ترم مکشه. برو دیگه نه. حال مو چیکار کنیم؟ مو کجا شدیم خو؟ مو د کجا بر؟ یعنی یک دنه لیری دری، امیرم که برادر خو بگم بل از مو پابندی بیل کنه دیگه، مو چی بخوریم؟ کدام سرمایه داره، خانه توخ ده بله سر کو. امیم دفعه یعنی ما ره زیادتر امزی بچا ره ما خبرم که کرایه خانه خو پوره نتنسته. سه دانه لیڑی والا از ما قرض کده کرایه خاطر بیل بجلی خو. ما دادو. اونمو تر مجبوریه. خو دیگه شمو کسته تر، شمو جمع شده یک وفد مفد جور دین، پیش ازی کلانا رفتین، قد تا بالا نکدیم. مقصد مو مجبور یگو کار مونی دیگه، پیش کلانا موری که کلانا که بس مور گوش نکنه، بس مو مجبور یگو کار دیگه کنی دیگه، مجبور یا رار بگیری یا یگو کار کنی دیگه، دیگه چاره نداری، گشنه کم خانه شیشته نمیشه. اول مو از کلانا هم خواهش مونی که یگو چاره از مور بیسنجه. دیگه یعنی خود مینگنی ام چار خانه غریب امینجه، ام چار لیڑیوان غریب امینجه برادر. بله امزیم که پابندیش نه. امین زمین خانه ما. دیگه مو ده کجا بشینی؟ مجبور رار بگیری یا اونا کار کنه، مو رایش بگیریم، پیسه‌ش بگیری دیگه. دیگه چاره نداره دیگه. نه، او خو حل شی نشده، نه، تا کای اوتر کدام موری. واقعا گفته است که تا کای بس ما موت کنیم. یک حل باید که بور شنه، خصوصا امی خواهش نی که امیار برادر خو بگم رقم گاینا واری برادر خو بگم هر کس منطقه خو برادر خو بگم کم کار نه، کلو کار نه، برادر خو بگم کس از کس شکایت نداره. هم دمن. همیشه 4 کیلو ده 5 کیلو. دیگه قومای گل، اینی دیگه خد مسائل امروز مو پیش آمده دی. دیگه شمو توخ منین که یعنی برادرا اینی مشکلات داره. موگه که مو بسیار سودای ازنا کم شده و بسیار زیاد مشکل بلده ازنا خلق شده که موگه که بھئی دیگه قوما زیاد اینجا مایه. مو از جامعه هم باید که توخ کنی، دیگه کلانا کار کنه نکنه، مو باید که امزی برادرا سودا بگیری. اگر جامعه از مو یک جای شونه، امی کار پیش ببره که امزی برادرا هی سودا بگیره، یقین کو حاجت کلانا رم نموشه. اینمی بیچارگو کس کرایه خانه خو، یعنی شمو شنیدین که نه چیز موگه، کرایه خانه خو نداده. ما خبرم که تمام آدما زور امزی آدما کرایه خانه خو نداده. دیگه او کرایه اینجی رسیده 250 روپیه بیل گیس بمده، ما مور ده نمی‌تونیم. من بیل ما مونج پارتا وټ. نه، مشکل میشه، بالکل مشکل. امروز بیدم، امروز بیدم، او نمیشه دیگه که نشه، چیکار کنم ما؟ ما واقعا مردم 1.5 لک، 2 لک، 2.5 لک. گفتم علی، ما تمام این دفعه به خدا 1.5 لک روپیه آدم قرض داره، پیسه خو می‌خوایه. ام یک سودار که میره، یک فایده، دو فایده، سه فایده که وار بس. امی یار بدبختار بیل دار یا یک لبنان. یعنی جدا بین خانم نمیله. خانم. یعنی تورا بگی 100 نفر ده جان بال شد. تمام گنده موشه، اینا سودا نموشه، جاگا بسته‌ش گنده موشه. یعنی وقت برای مهربانی متر کار شونه که نمی یک لقمه نان بخشیم زو بچای پیدا بیتنه. بالکل. خدا قسم اگر پیدا بیتنه، پیدا نمی‌تنه. یعنی از او که خدای نخواسته بوره رار بیگره، بوره یک دوزی کنه، بوره برادر یک جیب مردم رو بیگره، ولی از خدا پای مردم رو گرد کد که لقمه نان مردم هم پیدا. بالکل. اگر پیدا نکنه چیکار کنه؟ مگر غیر دوزی یا بوره نه دیگه کار نمانده، ده کجا بوره؟ دوزی کنه دیگه، دیگه راه نداره دیگه. خانی از رار دوزی کنه یا یک رار بیگره یا کار خو مونه. بی امزی دیگه یه راه نداره. موگی من نیم روز اگه سودا نشته باید نمی گنده موشه. اگر گنده شه یک لقمه نان بچه‌ش از دان بچه‌ش کنده موشه. دیگه گرفته موشه. واقعا صحیح. دیگه عالم از برادرا، از عمومی برادرا که هر کس گوش بوده، مو خواهش مونی که پای مردم رو بیگره، یک لقمه نان برای امزی مردم، امزی بدروز بیچاره، یعنی غریب، یعنی بدروز بیچاره که یعنی جمده. اگر این مجبوری نباشه کی می‌داشت؟ به خدا قسم اگر بیما. ها دیگه، نه. کی مونه کار؟ غریبی یعنی جمده از روی بدروزی. پیسه داشته کی چرا پیسه رو باد نکنه دیگه کار. به خدا قسم که صبح 8 بجه ما این بیگاه 11 بجه ده خانه مورم. ما 500 روپیه کار رانم. یعنی ما چیکار کنم؟ کرایه خانه 10,000 روپیه کرایه خانه، ما قدم زو چیکار کنم؟ صحیح. پورا مشه قدم زو؟ اگر پورا مشه بگو ایلا کد بید بایه. هر چی که ایلا می‌تونی این دفعه از دل خو ایلا کد. اگر هر کس که هسته خواهش برادری، اگر صبح خدای نخواسته، خدای نخواسته یک کار ده مری‌آباد چنه، یعنی می مردم که کار داده، یعنی می مردم رو می‌گیره. و خدا قسم که دیگه کس رو می‌گیره. اگر ده مین امزی خاگا شنه، ده روڈ شنه، ده هر جای شون، یعنی می مردم، یعنی می کارت والا رو گرفته، یعنی می کارت می‌گیره. صحیح میگه، صحیح میگه. اگر غیر امزی کارت دیگه کی ایلا نه؟ ما ایلا نمی‌تونیم، تو ایلا نمی‌تونی، ایلا نمی‌تونی، هیچ کس ایلا نمی‌تونه. توخ برار جان. یعنی اینجا چند دانه شهیدای خاتونان چی کار نه؟ یعنی بر، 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 سر، بر. یعنی دو دانه آلو ده پیش خاتو سیاسر. اگر مجبوری نباشه، خاتو مایه لیروانی مونه؟ اگر مجبوری نباشه، شویش شهید شده، چی کار کنه؟ شویش دمزی را شهید شده. اونه، اونه دو دانه، یک شون اونجا، یک شون اونجا، هر دویش یک آلو سودا، یک سوزی سودا. نه، صحیح میگی. خاتو نداره، کس نداره دیگه، چیکار کنه؟ خاتو ما یک دو دانه آلو میشه مو سودا نه، بیگا برادر خو بگم یک دو دانه گنده شی مومنه نمومنه بلده اولادش. مجبوری. اگر مجبوری نباشه، خاتو ر سیل کو، لیروانی ر سیل کو. نمونه. به قرآن اگه ما وس می‌داشتی، پیسه می‌داشتی، اگه ما همی زلاله ده دوش خو می‌گرفتیم. هر کس گفت ما 9 بجه مو بر موشی، یعنی شخصا خود از ما از 12 بجه هیچ امکان نداره که ما پیش خانه برم. هیچ امکان چی نیه، غیر یک روز عاشوره. دیگه ده ما دمی 12 سال، دم 12 ماه ما یک روز چھٹی نمی‌تونم. کاش که تو گور دم زمان نان پیدا می‌کردم، می‌گفتم پروا نی، ما دیر مورم نان پیدا. صحیح میگی. برادر خو بگم، یعنی تر اون بر تو خون، اون بر خوب باش انترویو بکن، خاتویا شویش شهید شده، دمزی رای منڈی شهید شده. دمزی رای منڈی شهید شده، خاتو مایه لیروانی مونه، مجبوری یا از آواسه. کلانا از مو باید غم از مو بخوره. مو از کلانا خواهش منی، عذر منی پیشی که برادر امی کار نکنه، امی یک چهار دانه غریب امی کس بیل ما یک لقمه نان پیدا کنه. پروا نیه که در پی مجار مو خوردی، به خدا که دست مو دزی می چپش. از جیب از ما ده جیب از تو موره، از جیب از تو ده جیب از ما موره. بیرون نموره، ای پروا ولا که داشته شه. زیادتر آدم از مو ما کم دماغش خلاصه، امی چیز رو موگه. موگه برار مو امی مو مردم بی احساس، یک مو بی احساس نباشیم، در پیم که دیگه کس مخره چر تو نخری که امی از جیب از تو بوش، ده جیب از ما دور جای خو نموره. نه، ما یه گفتم که از آرزو نی یا بیله مثلا از اون زدرده که بار نمیره، هم خرچه کاری خو واک دو برابر از این میستنه. یعنی خدا شیر زنده کرد. ها. خو لاله، چند سال دمزی؟ امسال 10 ساله که در لیروانی هستم اینجا. من در این راه که هست زخمی شدم. کی زخمی شدین؟ اینا یک 8 سال پیش. 8 سال پیش. در کدام سانحه بود؟ معلم و ظاهر و امینا که در گاڑی آمده سا. خو، خو، خو. در رو مو زخمی شدم. خو، مگر حال باز باوجود از که شما موری؟ دمی چی هستیم دیگه، رفتن نمی‌تونیم دیگه. خو، اینجا اگو کس دیگه مایر پیشی؟ ها؟ اگو کس یکی بل دیشم چیزا مایر اینجا. ولی ما افغانا میریم دیگه، از پیش ما افغانا می‌گیریم. خو، د سیم دیس می‌گیری، شما فرق نمفته بلده شما؟ فرق، بالکل فرق مفته. خو. گران میادم و حال چی مسئله دارین شما در اینجا؟ مسئله اینمیه که دیگه کلانه آدم باید که غم از مو رو بخوره دیگه. ما که دور رفتن نمی‌تونیم دیگه، اینجا کس نمی‌خره از پیش از ما، چیکار کنیم دیگه؟ خب، بلده ازی مردم، بلده از خود ازی مردم که میش زندگی تیر مونه، میش نان مخوره، بلده ازی شما چی پیغام دارین که مردم؟ برای ازی چی دیگه، اون باید که از مو بخره دیگه، چیز کنه. دیگه رقم نمی‌تونه، مطلب خو همو کم سے کم سودا ر شما بخره. از مو بخره دیگه باید. یک 10 روپیه گرانتر، مگر مال خوب بخره. از مو بخره، به جای نموره. او مال خوب بخره، نه؟ مال خوب بخره. او از اول که می‌خره، صاف کچره می‌خره دیگه. پاک داغی و دیگه چی دیگه. شما چند سر عیال هستین در خانه خودتون؟ مو هشت. هشتم. تمام بله امزی ریڑی شما، امزی ریڑی دیگه چیز کار داریم. ما زخمیم دیگه، روزانه نمی‌تونیم دیگه، نمی‌تونیم. باید که دم لیریه نه، که اعتبار تو نمی‌ره، شش هفت گولی در بغل ما دیگه. خب. کار نمی‌تونیم، کار زور کاری. خب. دیگه یعنی کهانیه. قومای گل که شما می‌بینین که نه، باوجود از اینکه یعنی شما می‌شنوین از دان از خود میگه که شش هفت گولی خوردن، مگر بازم این کار ایله نده، همت از نه. کلگی معلوم است، ما نام اما شو است، کلگی خبر داره که ما دم راه گاڑی آمده سا زخمی شدم، بین سه دانه شهید شد، یک افغان و دو دانه امی معلم و ظاهر. دیگه یعنی مشکلات داره تو خین، باید باوجود از این مشکلات اینا کار خو جاری اشته. امی سربراهی فیملی خو مونه، امی یک لقمه نان را دمزی ریڑی پیدا مونه، امی ریڑی که شما می‌بینید، امی ریڑی آی. دیگه اینا کار نداره، دیگه جای رفتن نمی‌تونه، لیکن یک انمیه که حال اینا هم بسیار مشکلات داره ده اینجی. دیگه از مردم تقاضا نه، از کلانا می تقاضا داره اینا که امی کارا ازنا را جور کنه باید.